ሰላም ዝኸበርኩም ተኻተልቲ ሩባ የርሸው ኣብ ዝሓለፈ ክልተ ክፋላት ኣብ መንጎ ክልተ ጉጅለታት ዝገበርናያ ውድድር ከምኡውን ዕልሃል ነይርና ሎሚ ናይ መወዳእታ ምዃኒ ኣብ ናይ ሎም መዓልቲ ፅበዮም ዘሎ ፆታታት ካብቲ ዝሓለፈ ቁሩብ ብርትዕ ዝበለ እዩ ክኸውን ስለዚ ተዋደርትና ብዙሕ ኣዛነይቲ ሕቶታት ኢና ንሓቶም ካልእ ብርትዕ ዝበለ ሕቶታት ኣይክንሓትኩም ኢና ንሱ ስለ ዝኾነ ድማ ትሕቶታትኩም ፍልይ ዝበለ ክኸውን ስለ ዝኽእል ንዝኾነ ሕቶታት መልሲ ኣዳሊኹም ክፅንሕትኩም ተዳሊኹም ክፅንሕ ኣለኩም ዝኸበርኩም ተኸታተልትና እምበኣር ናይ ሎም መዓልቲ ገፀ በረከት ሩባ ኤሪ መን ወሰደ ኣብ መንጎ መምህር የማና ሓጎስ ከምኡ ከዓ በላይነሽ ጎይቶም እዩ ክህልወና ፅቡቅ ኣጋጣሚ ኮይኖም ክልቲኦም ብስነ ጥበብ ዝነጥፉ እዮም ንስ ስለ ዝኾነ ድማ ብመን ክጅምር በላይነሽ ብኣኸ ክጅምር እስኪ ኣብ ሂወትኪ ፍሊቲ መዓልቲ ክትፅውያ ተዳህለ ማይ ከቅርባ ብልያ ሞ ኣብ ሂወተይ ፍልይቲ መዓልቲ ማለት ብዙሕ ነገር ኣሎ እንድዩ ፍሉይ ዝኾነካ ኣነ ግን ነዛ ምቅርትን ምጭውትን ዝኾነት ኣማኒት ትበሃል ጓለይ ምስ ወለድኩ ፍልይቲ መዓልቲ እያ መዓስ ነይሩ እዚ 1991 ናፅነት መፀ ናፅነት ስብ ሰለስተ ወርሒት ዓብያ ናፅነት ሰለስተ ወርሒት ዓብያ እወ ስለዚ ቅድሚ ናፅነት ኣብ ግድልያ ተወልዳ ማለት እዩ ሰለስተ ወርሒ ተዓብያ የና ኣብ ፅንኩር ኩነታት ተጠኒሳ ዝተሃንፀት ነዚ ናይ ናፅነት ዝኸውን ዝነበረ ምርብራብ ኣብያ ተሃኒፃ ኣብ ከብደካ ኩናት ኩሉ ወዲኣቶ ናፅነት ኣዋርሒ ክተርፎ ከለካ ተወሊዳ ኣብያ ተወልዳ ኣብ ናቕፋ እምባልቆ ዝበሃል ቦታ እያ ተወሊዳ እታ ሸዓ መዓልቲ ንዓይ ምስ ክልትኤን ብሓንሳቅ ተሓዊሰን ስለ ዝመፃ በቃ ንዓይ ዓባይ ነገር እያ እታ ጓልዓ ድሓር ፍልይ ዝበለ ስለ ዝኾነት ከዓ ኩሉ ነገር ታ ዝበልክና እያ ተዋሳሓርታይ ማለት እወ ወሳ እንድያ ሕጂ ድሓርታይ ድዩ ንሳ ምስተወልደሲ ከምዚ ብሩህ ተስፋ ነርና እሳ ትውልድ መሰበለሲ ናፅነት ክመፅእ ምዃኑ ሲ ብሩህ ዝኾነ ጭቡእ ዝኾነ ተስፋ ነርና እሳ ውልድ ምስ ወለት ከዓ እታ ናፅነት ከዓ ምሳ ሕጂ ማናት እየን ክልትን ማናቱ ደቀይ ካብዚኣ ድዓቢ ሓጎስ ስለዘየ ኣለካ እታ ፍሉይቲ መዓልተይ ካ እዚኣ ፅቡቅ መመርዮ ማነ ናባኻ ክስግር እየ ምግቢ እንታይ እዩ ንዓኻ ትፈትዎ ዓይነት ምግቢ ኸ ብፍሉይ ኩሉ ትፈትዎ ትኽእል ኒኻ ምግቢ ኩሉ ዝኣቱ ብከብ ድማ ፈትዎ ንኽእል ኢና ግን ፍሉይ ተበሪካ ትበልዓ ምግቢ ምግቢ ማለት ኩሉ ግዜ ከም ሰብ ወይ ከም ፍጡር እንድሕር ተፈጢርካ ናይ ግድን ንክትነብር እቶም መሰረታውያን ነገራት ብሕልፊ ማይን ምግብን የርሳልሳዮም ከድልየካ እዩ ማለት እዩ ስለዚ ንክነብር ናይ ግድን ክምገብ ስለ ዘለኒ ምግቢ ሂወተይ ንዓይ ማለት እዩ እቲ ዝፈትዎ ምግቢ ከዓ ብሓቂ ከም ድላይ ኣይረኽቦን እዩ እምበር ዓሳ ፎቴ ብዝበለፀ ግን ዓደስን ሽሮ ንፈት ስለዚ ቀዳማይ ግን ዓሳ እዩ ካብ ዓደስን ሽሮ ንከ መበል ካልአይቲ መን ትስራሕ ካልአይቲ ዓደስ ስራሕ ቀዳመይቲ ሽሮ ቀዳመይቲ ሽሮ ሽሮ ሰሪሕ ካ ትኽእል ኢካ ሽሮ ሰራሕ ዶብዓ ይኽእል እስከ ከመይ ሰራሕ ከመይ ርካ ክገርመኩም ኣብ ንመጀመርታ ግዜ 98 ኣይሚን 88 ከምቲ ትማሊ ከምቲ ንገልፆ ዝዋዕልና ማለት እየ 88 ካብ ገዛ ይተፈለየ ንመጀመርታ ግዜ ኣብ ገዛ ሕጂ ሰለስተ ኣሕዋተይ ኣደይ ስለ ዘሎ ኩሉ ሙሉእ እዩ ማለት እዩ ወላ ካልሰና ከማናይ ነልዕልኒ ኢና ንመጀመርታ ግዜ ወፅ ሽጉርቲ ምክታፍ ድዩ ወላ ካልእ ዝረአ ኩሉ ኣብኣዮ ማለት እዩ ሕጂ ጆሲ ዝበሃል ዓርከይ ነይሩ ምሳይ ተመደበት ስራሕ ዮሴፍ እንታይ ካፈተርያ ነይርዎም ዳርጋ ድሓን እዩ ምስኡ ዓብ ማለት እዩ ሱ ማሲ ኣብኡ ሰርሕ እዩ ዝተፈላለየ ምግብታት ነቶም ንዓማዊል ይሰርሕ እዩ ስለዚ እሱ እዩ እቲ ዝበለፀ ምግቢ ኣብ ናይ ስካቡል ማለት እዩ ስካቡል ኣቲና ዮሴፍ ኣርእኒ ጆሴ ድሓር ኣርባዕተ ሰባት ነርና ካብቶም ኣርባዕተ ሽዑ ዮሴፍ ቀዳማይ ኮይኑ ኣነ ካልኣይ ኮይኑ ማለት እዩ እቲ ብዓይኒ ምርኣይ መዋእለይ ኣብኡ ንመጀመርታ ግዜ ካራሒ ዘ ክሰርሕ ጀሚሮ ማለት እዩ ኣይሓደሰንን ከምናቱ ኣይሰራሕኩን
طعم مقبل صريح مالتي هجي كم نايم جمرتا انا كم ناي سيف طعم مقبي نظرنا بتي سكابولي دحرك انا تي سراني رمالتي قلتي فقن لمي دي صبو غير هيزه دحاني مقبي صريح شاي صبو شاي نايم حق صبو غير فله بلا ناش نبخ ملس كاب ايرترا تفوتو يا بوتا كاب اسمرا بوتا بس بلاك مالسي كيت كي تعرف لا خزانه قاع لا غزي تعرف لا تبقى يا بوتا ابي ترى اباته كمي حدا تي كابتي زلخو بوتا انا اسمرا دي زلخو كاني اسمرا كليما يخون ولا ابهريات نايتي بوتا ابهر نايسب كل نجر كاب اسمرا فليز بلاك حجي اتي حزبي ولا حجي نسمرا ندلو حزبي خناق في لي كونكون كن بحري ناي حدا ناي هارور بوتاسي فليز بلا بحري دلو واتساب ازيو تحباب راي ولا زي فلتكا بغز حدركا بنستيكا توعكا نحلفكا ناي اسمرا غايشوم زيوم نعم سانا بنستي قال بلوخا ابدق جميع مجلساتي والعو قال كوم سلازو خنا حجي دعمي دست بلاكا باتع العلو لها اتي نخل عالم هريفو ها ها بيل زولو بحرنا ها ما انهم كمان هارفو اللي يكون انه نجس بعد زعسي تحنبس تزانا قم قم بحر نفاس ناتو عقا تخيط فخص زبالة خدهان تخدين كا عماتا كيت جير كا اي تشقرني خا بلات كا جير كا حت ارشبت كا جير كا الشمح تبلتو عيل بعد زعدها من كزي هرفا بعد زع ايكونان كال عالم كال هاقرسي نحن هما نهارفة نبهجة. سلزة تقليل كي نبات أخت كي رحت بحال السحر يدوم بلقي؟ نو تقليل بات عكمت أي مخالكم أي كلني مالت مقط برتعي حجي كان أدام إكفالات نحزنا نزارة والنبر ناسي كل نجر ووانو اللو ووانو اللو هلو حجي تي أبات عتولي دبات عد عبي أسمرها أمت تخوب ده يقرر يفحشو يحمم قال استدس هيتو له ابات ابس مره زنبر نبات عقا نسو سنه غزي نختزاور الله نختزانا قعلا نتحقس الله دامبر نتقمط لها قچو قوتو لك حجي لقباص اسمره دلي لك اسمره بازع ندلي نغزياو مالك نخت نوبرغن زازي لمدك هر ميموري مانه ابز غزي زي موبايل ارغا زي بلس بالو خن بلا نخلينا ازي اخا قال طافت كان الله موبايل كحت من طريق انت تبحل ما تذكر موبايل زنبرو غزي انت نملس كما من اثر كان مزيا مزلنا غزي حق حش بزح نغير كود لك سلازخل اسمعك هاي بتحد مداي ندحر يا خا نابنت اب قصر تليفون ندحر وسيدنا قدام قصر تليفون كنحس كلاناس نوت حيزنا صحيفنا ويونا برئسنا ينا نحزو نيرنا حجي رئسنا بزقبا أسرح نيرو تليفون إذا موبايل مسمت أغن أنا كلتا سلسة تليفون فرد خونا يسبات إذا أما إيتا برئس موبايل إزي اللوغن أي فولتوني سلزي أبالاشينا كبل خلاني سلمنتاي رئسنا بزقبا أسرحي كالا سلزي بتحدو غنو وطن حرقل كريو هنا زي تمكلت اف بزح نجر بزح نجر ازير بحنايو بتحد مدايكا ارى اسمها بزقبا كيسرح ياسين ناي مالتي جبكلتي مدايز انت مالتي متسمع عنك كنك انا بتناي قدم سرحي ما تخر سي مسرح كويله زي خبركم تعاتلتي رباعي رشو قدامي كفال علالنا ابزيكم ودينا كبزي قتلنا قصر حدا ويكان اي مود اتا ناب غص بركه تروبا ايرشو زوسد طوات ايكلونا طواتنا دما سئل مغطامي ممري معنا ناي بلاينس بلانش كاني ناي ممري معنا خاني سئل خدغطاطميا سوا غبر ازي سئل ازي نطاوت طواتا كابت زحلفه قرب برت عزبلي مستوعلك حتكمي سلازي اسال قربلنا معدي سلازي سناي طواتا كونلكم امنا زخبركم تخاتتي صحنا نملاسينا زي خبركم تخاتلتي ربا ايرشو
ابنمو داتا درجه نصيحه زلنا سلازي ابنمو داتا دما ناي توادرتنا اسائل تقارص وتداليله سلازي منقلتيفو بتستحبو غزي اغاطمي خو ماتيو سلازي ببرانيش جمره برانيش سلين ممر يمانه كمصخيل نعاني ختغات ملا مالتيو راي حموشت خليتو هاي بكلو ذا سئل رايا ذا سئلي لك فحخت مليا جمري قصري كلتا قصري غلتا أبله قصري غلتا أبله رأيت بقى قصري شدشتا قصري شدشتا أبره ره عصر دانت إيز غيرك دالله قصري أربعته قصري أربعته أمه رأي قصري حموشتا قصري حموشتا نو قطر حمشتا قطر حمشتا هو نو قطري شومانتا اب ها قطر شومانتا اب هذا سؤالس دارك تبالا شلو اندغنا تغلي اخي مناتو اغرومسي ابي نيرو انتي اندغنا اندغنا نبركي اندغنا هو اندغنا نغيد نغيد قطري شومانتا قطر شومانتا اب ها اب ها راي تبا قطري شعتا ابك ابك قزيزه زيا اب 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 ابس ابك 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 زيا راي تبا ابك قطري شدشتا ابس قطري شدشتا ابس راي انا انا تبعلاش اندغنا نبل اوه اندغنا يبل راي نخيت 10 تحمش خالي ترفق الله كبزخي قطري 10 تنزل خالي كله قطري 4 4 اب س قطر 4 اب س وديع قطري يبلان تودي الله زو خبركم تخاتتنا بلاينش حقت مخين استوهب غزي اخيل الله سئلون كتعواتك علىتن لذلك زي قد ما هي درجه زقل نيرو لذلك 10 نتبي كثير لا ممرمانه نبه قطري سئلنا بلاينش كان خمت رازل خي حجي نجمر كتبت غليخه ميتي كاليت عليك نغيد شوعته انا قلت 4 راي قلت 4 قبله تبا قلت شدشته قبله قبله راي تبا متي لا قلت شوعته اوكي قلت شوعته زيا راي يمت قال لا كنتن كزلت ابها راي ابها اوكي امي قبل اتغونا يتملسنا اندغنا اخبر راي نخيد غزي خان تغملو ثلاثه امي قبل كزر ثلاثه اب ما راي كل اللي يملس جدا كمان راي اربعه قبل اربعه قبل قدر شدشته ابرا قدر شوعته ابك قدر شدشته ابك اوكي قتل جوهر قريب قال لك 4 انا 4 كان التريف قال له هو تمام جوهر جوهر اجو كده كده لو ورا قال لا لا عاوز النيوسي نعم هو فكرت انت لك كنت غلطت ابها اها انت قاعد تقول راي نجي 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 ها قصر خلته ابشه راي نقتل اوكي قوي عسته 4 اب ه راي قبل ما نك قصري شدشته راي تمام قلت خليت 4 اب ك ساعات اخيل ساعات اخيل لا قال اي درجه يزلنا خابز قتلنا من البات قال اي درجه اقول برتعد بلاي ابسلري واه ስለዚህ እንታይ ንግበር ካብዞም ቀዳይ ደረጃ ዶ መሪጽ ናፍነበኩም ወይስ ካብ ካላይ ደረጃ አንከይድ ካላይ ደረጃ አብ 10 ተክልት ያትማባል ወ ዘ ኸበርኩም ተኻተልቲ ሐንሳብ ከሐስቡ ዕድል ክንቦሚና
زي خبركم تخطاتلتي كم زغتري وصنحكم ابقى دما يفتن كلت يوم يتعوتون جي نيمو داتا حانتي ادكو هاوي ويك حانت سلكو هاوي حزو زول نت بدما يسرا نت بي بممهريا ما نخن جمرينا ممهريا ما نه يونيفرسيتي اسمرا مريتلو لذلك توهبنا زلو تغزي نسيو حموشتا كاليت نايت عزبت لنا نستوعل نايت اوتا غزي خا ميتي كاليت ينزلو انا نوغي حج ترحموشتا ابحا رايت بو ترحادة ابلا راي انت تفريسا غلطي كان تقمل لك زينة رايت بو كثر حمشته ابحى كثر شدشته ابلى كثر حدى ابحى كثر حدى ابحى كثر حدى ابحى كثر حدى ابحى كثر حدى ابسى الراي نعمه حمسان كتن كالي تريفك الله جوقا قطر سلستة سلستة أبرة راي قطر شمونت راي أبقى زيا راي نتي الله مثلني جوقا جوقا راي قطر غلطة أبقى زيا راي قريبك الله خمس لني أها كثر ربعته اب ما شوعته ودي غادو تشك نكبر عوت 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 معنا عسرانه بي رخيب الله سلازي نايت حقواسك يطقعلك الله سلازي عسانه بي رخيب الله ينكتلينا زي خبركم تخاتلتي صنحلنا دما مس بلانش كلونا مكتلكم دقي ما نعدم زي خبركم تخاتلتي رواي ارشو كم زرع اخمو ممر يمانا عسرانت بي رخيب الله ناب بلانش كنسقينا اسفان القبر بلانش ون عسرانت وتركب مريت اتا زلاس الي بيت كريسيانيا سلازي كنجمينا بلانش تعزب تخي احزبي حاموشتا كاليتا اللوا بينك جمري نابيك تكدي ميتي كاليتا توحيب كله انكيد نخيل الحجي راي قطر حاله ح قطر حموشته ابه ابه قطر شتشته اب لا لا قطر قلته قلته اب ر ر تقاماتي له مالو نغيت جوقي قطر شوعته الراي اب ها اب ها الراي نغيت قطري الجوري حمو قطر حده الراي قطر حمشته ابزيا اب حده اب حق قبره الراي قطري ثلثه اب ر قطر غلطه اب ر قطري الجوري جوري على ساكاليت اسران جعتن كاليت غزي اخذ كلو حمشته اب ما كثر حمشته اب ما راي كثر ثلاثه ثلاثه او ثلاثه ثلاثه ابس كثري هسه ساكاليت جوي اربعه قبل اربعه قبل ز خبركم تخاتلتنا دلاينش حجون عسرانه بكثير الله ممهر يمانه حغوس بعسانه بمرحله تسوان قبر حب زغطلا خلت صوتات اللهنا بنكن قتلينا سلمكتالكم دقمنا بخبرنا عدم
زه خبركم تخاتلتي ربع إيرشاو كم زخت عتبو وصنعهم أب سكرين رأيكم كم زلا نتبي ممري معنا حقوس إسراء رخيب الله دانشجن عملوا معلتي قدام هاي توتنا بعدو على رخيب زلا سلزت صوتها قرب برت عزبلة مخانو يرأيك سلزي ما بالك على إكفال إعلاننا هنقتلينا بلاينش كم يروت صوتها إيدي يا رخيباتني كم تا تمالي ن أسمرم بعد زوق حمكو بعد أها وحين من لما من رأينا كان هيك شو كاني حجها حجها مايك ممري معنا خمير صبو غير ما كان زناي مستبهال صوت هاي حجي حدا نقدر نحر سحيت كابو تتقف مالتي حدا نقدر صبو غير كات حيس كخاء جس صبو تمت مالت نايم مستبهال يعني حر ممهر كأ ممهر كأ كندي عشان حتى مهارو ململهم زوتو زلالي وخمسين دابلو دسرعوا مسرع جلسيك صار على قد الدنيا راهي ما هنقتل الآن هنقتلنا بلانش ما ينتين أخي ماي ماي بك واو ماي ماي حجي بيمتعنا الرياض أمينا سلنا سويتيو رسينا سلنا حتى أبلو كده أنتنا سلنا تريلو راح جرنا نردونها ماي تزبلت هي أملاخي بزي ماي ولا حنت نجر كنجبرايك لنا كل نجر هيوتنا بماي حجي ولا توشتنا وشت سوونتنا خي ترفسي بماي إذن كأساس دمنا بماي شنتنا بماي كل أكلاتنا بماي ما تجي ماي سي هيوت مخانو خا تقول تدخل تأجلت أنا هيوت مخانو جن كيت مسرحه ولا حنت نجر جرم لقيت قبر الكاب أملاخ تخيل زمتك مدهانيتي ماي كم زناتي ترخبني خي كم زناتي ماي دي لا تبلالو نجر يلا نأملاخ يتن ماي سانكا متي أنا بزام مدرنا مدهانيت سنين مدهانيتنا مالت مدهانيت مكا هيوتنا مدهانيت كينينا واحد بماي سرح كل نجر ناس ماي بقى تخيل أمس مت أطبقتها أمس مت أطبق كذا أمس على بت أب كسيم استقبل كي خمس ستي خيس مدهانيت ممر يا مانه حنت سلاتنا ديانو سلي خفتن ليم اسكر بزا بعدا سلي زي اقل نعدل ميمري مانا معاسيو عبيو معاسك زي اعطي تذكروا لك كذا بسل زي سلسا حدا عمت من دهري تماليس كان هج يسأل غم سلسا حدا عمتها اوه هرا كان عدل كلنا عن تبوسي تبب معاس جميركا متواسؤو إلك حاتت كان نيركا أنا غات قد أمتت نجيرة كان يري بمرنا مسوت أهو أستاذ شو تشيشو عطورحي أمرنا مسرحكو شو سرحنا يو تواسؤو أركي كمزيلو كل أزنتي لكم نيري هجي زي أشعة معلتيا لكي إخا نابتي نابتي هو تماليس كاني يعرفتي تهوت ولا تتي إتهم تعذب ترى يوم تقدمي تالو السبزي سقاب حجي رخوة سنة عفت خير قدمي عمت نقل ملن ود الله باش قلب لوا حجي رأني ود عسر عسرا حدا عمت يبزيع حجي هو سلاسة وصخلو سلاسة حدا عمت وصخلو زيو حجي نايب حكي أبزي وانزي انتاي سبقوني ركم سنة دخوانا يخونا قرس الفوتي يي سنة ده جي سألت مجمع أوعينا مسألونا قلت إخي أوت إيه مالاتي جي أبزي إزياء لك عمسنا يتواسعون ناي ممرنا هيوتين تتا أساسر سئليا ناي بحكي ذكر يعرفت أي ذكر أزي أنجي جي تواسع أخذ الله هزي مالات تواسع هو تو مدرخ مرحل من دريس وان يرنا جي تواسع ممر يمانا قبرزقي لمن نريد سوي جي هو جاء أزين فع دراسي نيرو نعاون أب مسحفي ونجليس إله خبت زخرق خان الليلة سلس عروها لونز فوتهم يلون بيوت نعاتهم يبي مذكرته حتى خباتهم يمانيو نيتبه بتهوبي عترفين خيترف أوشت يا أوشت عتراتي كيترف مجدي تبب زرقان بس أي عركيز فوتو عركي مالتي أنت يتبني ركض خون قل خبتي شو عزب الكيت ذكر ندين اشتهي ان قاعد حمص اخوم زعينتو نتنابتي كبت ختمه جميركا ابتناي سمجانا زلو عدتات
እንዳገለጽኩ እነቶም ህዝቢ እነት መንእሰይቲ ነተዓበትዩ ንጎራዙ ድዩ ንዕንዳሞጎስኬ ዝብሎ ነይረ ማለት እዩ እምባሴራ መፀውዒ ገይረ ከም ማእከል ማለቱ እሳያተ ማእከለን እምባሴራ ጎቦ እምባሴራ ንዓ እንዳፀዋዕኹ ነቲ እንቋዕ መፅኹምና ንዓና እየ ዝብል ነይረ ኣብዚ ግዜ እዚ ወዲ 20 ዓመት እዚ መንእሰይ እዚ እንታይ ትነብር እንታይ ስምዒት ንፈጥረለ ሎም መዓልቲ ወዲ 20 ዓመት ተመሊስካ ኣለኻ ሕጁን ተመሊሰኩ እየ መሊስካ ንኩ ኢኸ ልክ ኣብ ኣቴስ ኣውፅ ፀኒሐ ልክ እቲ ሂወተ ይርእዮ ይቐንዕ ሕጂ እንታይ የቕንኣኒ ነዞም መንእሰያት ገለገለ ናእሽ ክርኢ ከለኹ ይቐንዕ ምክንያቱ ብዙሕ ዘይዓመምኩ ሕጂ ማስ ዓበየ ክብርታይ ኣእምሮ ይሰፊሑ ትምህርቲ ወሲኸ ሰኺነ ማለት ረጊአ ሕጂ ብዙሕ ነገር ኣብቲ እዋንቲ ክሰርሖ ዝግባአኒ ዘይሰራሕክዎ ሕጂ መሊስካ ንምሽ ወዲ 21 ዓመት ኮይነ ኮፍ ኢለ እንተዝብሉ ከዓ እዚ ኩሉ ንክሰርሖ ጥዑም ወይ ጥጡሕ ግዜ ነይርኒ ኢለ ሕጂ ይቐና ኣለኹ ማለት እየ ኣካድና ከመይ እዩ ሽዑ ብጣዕሚ ፅቡቅ እዩ እንታይ ተስረ ከምዚ ሱፍ ዓይነት ላና ዓይነት ሱፊ ሕጂ ረጉደ ሽዑ ፅቡቅ እየ ነይረ ማለት ተሰማሚዐኒ ተዓዲ ዋላ ትጎልፎ እውን ከምኡ ዓይነት ስታይል ርኢ ደበልኩ ክዳን ኣስፌ ክክደና ይደሊ ነይረ በዕለ ደስፋኹ እዚ ኣስመራ እዩ እንዳጎልፎታት ነይሩ ፅቡቅ ትጎልፎ እያ እጂ ምስቲ ምውሳኽ ነብሰይ ስካፕሉይ ጥዑም መግቢና ንበልዕ ከምድላይ ናይና ሂጥ ንብል ሕጂ ፅቡቅ እየ ነይረ ምስ ከምኡታት ታስረ ግፍሕ ትብለኒ ነራ መጀመርታ ከስፍያ ከለኹ ንመመረቂ ኣስፍየ ዮ ድሕር ግን ሰጢላት ንላ ድሕር ፅቡቅ ነፍሲ ገለ ነይሩ ማለት እዩ ዋላ ትጎልፎ ፅቡቅ መፂ ሎ ከምዚ ዓይነት ኣከዳድና ኣይዳስ ጫማየ ገይረ ዘሉ ከዓ ይረኣየን እዩ እቲ ኣማሻሽጠ ከዓ ጆን ትራቮልታ ዝበሃል ነይሩ ኣብቲ እዋንቲ ዝነበረ ማለት እዩ ካብ 86 87 ንእሽቱ ከለና ዝጀመርናዮ ኣማሻሽጠ ዓይነት እዩ ከምዚ ተዓዘብቲ ኸ ክሳብ ክንደይ እዮም ብዙሓት ነይሮም ማለት ኣብዚ ቅድሚት ድሮ ከባቢ ዒስራ ገለ ዝኾኑ ንፈቅድ ኣለና እወ ክንደይ ዳኣክል እቲ ኣዳራሽ ዓበድ እዩ ነይሩ ተርኢሉ ዘለኹም ናይ ቤት ትምህርቲ እንድዩ መባእታ ቤት ትምህርቲ ሰንዓፈ ኣብ ፒያሳ ሰንዓፈ ትርከብ ብመጠኑ ዓብዩ ማስእ መሊእ እዩ ነይሩ ኩሉ እቲ ኣዳራሽ ፅቡቅ ተዓዛባይ ነይርና ማለት እዩ ናይ ባሓቂ ተሓጒሰ ሽዑ ምክንያቱ እቲ ጠቃዒቲ ግብረ መልሲ ገለ ምስ ረከብኩ ክትኮስ የደለ ሽዑ እስ ከዓ እቲ ሞራል ደፊኡ ደፊኡ ናብ ጥበብ ከም ንድጠልቕ ዝገበረኒ እቲ ተህቦ እዩ ተህቦይ ግን ከምዚ ዓንተወይ ዝገለፅክዎ የማነ ገብረ ዝጊ ኣብ ዕትሮ ኣትዩ ከይተርፍ ኣውፅኒ ብርሃን ሂብኒ መገዲ ኣርእየኒ እዚኣ ሕጂ ዓባይ ነገር እያ ንዓይ ምስ ሂወተይ ዝተኣሳሰረ ብፆተይ እውን ከምኡ ኣብ ጥበብ ኣትዮም ከምኡ ዝዘበሉ ኣለዉ የለውን ሕጂ ኣዝያ ነመስግን መምር የማነ ምናልባት ስእሊ ከምቲ ንብሎ ኩሉ ግዜ ስእሊ ኣይመውትን እዩ ንሱ ስለዝኾነ ብዛባዛ ስእሊ ነዊሕ ኢልልና በር ካልእ ተንብል እውን ካልእ ምኳ ነይሩ ዝኽበርኩም ተኸታተልቲ ካብዚ ቀፂልና እውን ናይ በላይነሽ ከዓ ሓንቲ ስእልላትና ንዓ ከዓ ክንርኢና ፅዕና ክንምለሰኩም ኢና ዝኸበርኩም ተኸታተልቲ ሩባ ኤርሾው ካብዚ ቀፂልና ምስ በላይነሽ ከዓ ብዛዕባ ስእሊ ንሽዑ ክህልውና በላይነሽ እዛ ስእሊ እዚኣ ናይ መዓስያ ናይ ተዘኩረ ከለ መዓስያ ክሳኢልከ